اٿس نه گهر هن جو سهراب جو. اي ليڙي باهه لڳا پهريون گهنٽي ته وڄائڻ ڏي پوء نڪرو نه دروازي تي بيٺو آهيان اڳ ۾ هيڏي هيٺ لهي آ. ڇا حال آ سائين اڄ ڀلا ايڏن ڏينهن کان پوء اچڻ ٿيو آ. ها خير لڳو پيو آ سائين توهان خوش آهيو طبيعت صحيح آ. ڪو دور هوندو توهان جي ڀت سان ئي ڀت صفا ائين مليل هوندي ڀرسان رهندا هيو. سائين توهان جي ڪري ئي ته اسان هي پاڙو ڇڏيوسي نه ايڏو بيزار ڪيو اسان جي لاء آزار ڪري ڇڏيو. ڪيئن ڀلا؟ ته روز روز توهان جي ڀت ڀت سان آ اسان گهر ۾ ٿورڙو ڪوڪو ٿا هڻائون دروازو کڙڪي ٿو سائين توهان کڙڪو ٿا ڪيو اسان ڏي آواز اچي ٿو. سائين نه رڳو توهان جي ڀت ڀت سان گڏ هئي پر توهان جو فيض اسان جو فيض به مليل هيو. ها ها آهي اهو. هڪڙو ئي فيض ان پول مان وتل. فيض فيض سان مليل هو. ها سائين ها پاتي ڌوڙ فيض به فيض سان هئا ڀت به ڀت سان هئا مڃيون ٿا. پوء؟ بس هاڻي هڪڙو ڪم آ اميد کڻي آيو آهيان. آيو به توهان پاڙ پاڙي ۾ ويٺا آهيو. اميد سان؟ نه اميد سان نه آهيان هي ته هي کاڌل پيتل گهراڻي جا ماڻهو آهيون نه. ها باقي ڳالهه اها آهي موٽر سائيڪل جي چاٻي ڏيو ڇڙو مان صدر مان ٿي اچان اها مون تي مهرباني ڪيو هاڻي نه نه ڪجو بس مهرباني. سائين ڪاٿون آيا آهيو تان جوهر مان هيڏي آيا آهيو؟ بس هاڻي مان مون کي ٻه ٽي ڪلاڪن جو ڪم آ اتي صدر ۾. اتون ڇا ٿي آيا آهيو؟ اتان ته رڪشي ۾ آيم نه. رڪشي تان جوهر مان هيڏي سچل ڳوٺ ها آيا آهيو؟ 20 روپيا وٺندا آهن 20 روپئي ۾ آيم پوء اچي مان چيم توهان کان چاٻي وٺان. رڪشي ۾ آيو يا چنگچي ۾ آيو جيڪي هلنديون چنگچي ۾ آيم چنگچي به رڪشو آ ڇڙو هو چنگچي آ هي رڪشو آ نالو الڳ الڳ آ آهي رڪشو هن ۾ 10 ماڻهو ويهندا آهن رڪشو اڪيلو ڪراء ته اڪيلو ويهه. پوء رڪشو اڪيلو ڪرائي آيو؟ ها نه اڪيلو نه ڪاڪو ته هلائيندو نه ڪاڪو به ويٺو هو نه اڳيان. اڳيان اهو ويٺو هو. اهو اڳيان ويٺو مان پويان ويٺو. پٺيان توهان ويٺا آهيو. جي جي. گهڻو ڪرايو ورتائين؟ ڌوڙ وجهيس ان کي مون کي موٽر سائيڪل جي چاٻي ڏي بحث نٿو ڪرڻ چاهيان جي ڏيڻي ٿي ته ڏي نه ته بس جواب ڏي. ڪا ڳالهه ئي نه سائين موٽر سائيڪل جي چاٻي هڪ کان ٻه کان ٽي ڏيانو توهان کي پر اهو صدر ڪيئن ٿا وڃو ڪهڙي ڪم سان ٿا وڃو؟ سائين منهنجو گهرو مسئلو آهي ڇو منهنجي گهرو مسئلي کي ٽچ ٿو ڪرين مون کي ها مون کي موٽر سائيڪل جي چاٻي ڏي بس ڳالهه ختم وري ڪلاڪ ٻن کان پوء ڏيندومانء. موٽر سائيڪل جي چاٻي ڏيانو يا صرف چاٻي ڏيانو؟ چاٻي جو نه ان جي. اچي سائين. اڙي هن کي ڇو ٿو چئين ڪن کي چاٻي ڏي دماغ خراب ٿي ڇا وري به اها ئي ڄٽڪي ڳالهه ڪئي مان هڪڙو يقين ڪري 10 دفعا دل ۾ سوچيو ته اهو ڏيندو نه. منهنجي بيعزتي ڪندو، مان اهو ئي سوچي آيم، پر اهو بهرحال منهنجو توهان ۾ ڪم آ، چاٻي ڏيو هاڻي بس. موٽر سائيڪل جي چاٻي کپي نه ها صرف؟ ها. ايترو مسئلو آ، اها ڪا ڳالهه آ؟ باقي چاٻي ته مون وٽ پئي آ کيسي ۾ ڪو. ڏيو چاٻي. چاٻي سائين هڪ کان ٽي چاٻيون ڏيانو ڪو مسئلو ئي ناهي. ها. هي سائين وٺو هي هڪ چاٻي، ها. هي ٻي چاٻي، هي تالي واري چاٻي اٿو. تالو تالو به لڳندو آ نه موٽر سائيڪل کي. ها نه نه. لاڪ ڪجو هي موٽر سائيڪل جي هي موٽر سائيڪل چاٻي آ. اڇا ۽ موٽر هي وري هي جيڪا آهي سا هي موٽر سائيڪل اسٽارٽ ٿيندي آ هن سان. هن سان موٽر سائيڪل ٽينڪي کلندي آ اگر پيٽرول کوٽي ته پيٽرول وجهرائجو. پيٽرول پيل هوندو. وري ڪاٿي بيهاريو ته هي لاڪ اٿس اڳيون ۽ هي لاڪ اٿس پويون. ٻئي لاڪ هڻجوس. بينڪ جي ته چاٻي نه گهري مان موٽر سائيڪل 11 چاٻيون رکيون ٿي خدا جي سڻائي ٿئي. هاڻي چاٻي موٽر سائيڪل ڪاٿي بيٺي اٿو؟ سائين توهان چاٻي گهري نه؟ نه نه هي ته موٽر سائيڪل چاٻي آ نه موٽر سائيڪل ڪاٿي آ جنهن ۾ هن ۾ هي هڻندم. سائين توهان موٽر سائيڪل ته نه گهري نه توهان ٿا چئو موٽر سائيڪل جي چاٻي کپي. اڙي ڇو رت پيتي ٿي ڇو منهنجي لاء آزار ڪيو ٿي موٽر سائيڪل جي چاٻي هي آهي هڻندم ڇا ۾ اسٽارٽ ڇا سان ڪيان اها ڪاٿي آ. پوء سائين چئو ته موٽر سائيڪل کپي ائين چئو نه. ته موٽر سائيڪل موٽر سائيڪل به کپي ۽ چاٻي به کپي. هڪڙي ڳالهه ته ڪيو نه يا چاٻي وٺو يا موٽر سائيڪل وٺو. موٽر سائيڪل جي بابا ڏس مان ڏس مان مان چريو نه آهيان مونکي چريو نه ڪر. موٽر سائيڪل جي چاٻي تو ڏني آ هاڻي موٽر سائيڪل ڪاٿي آ جنهن ۾ هڻي ڪري مان هليو وڃان صدر. اها ته ڪونهي اها ته ڪونهي. عقل نه آئي قرآن عقل نه آئي. عقل مون کي ناهي توهان پاڻ چئو ٿا ته موٽر سائيڪل جي چاٻي ڏي چاٻي هڪ کان ٽي ڏني. مان ٽي چاٻيون ڇا ڪندم موٽر سائيڪل ئي ڪونهي ته چاٻيون ڪاڏي ڪندم ڇا تي ويندم. موٽر سائيڪل ته ڪونهي نه سائين مان ته چاٻيون رکي ويٺو آهيان يڪو. بيستا. متان ڪنهن کي ڪم اچي متان پوء چئو وري ڪم نه آيو. خدا جو قسم آ ائين ماري ڇڏيان. هاڻي ڪاڏي ٿا وڃو؟ بس وڄان ٿو ناهي نه موٽر سائيڪل نه اٿو نه. موٽر سائيڪل ناهي چاٻي آهي. بيستا ماڻهو. يار پوء وري چوندا آهن ته ڪم نٿو اچي چاٻي هڪ کان ٽي ڏيانس پر وٺي ئي نٿو چئي ٿو موٽر سائيڪل کپي يا ماڻهو موٽر سائيڪل وٺي يا چاٻي وٺي بس يار پوء چوندا آهن سنگت ۾ ڪم نٿا اچو. باهه لڳا گهنٽي گهنٽي لڳئي ته نه نه گهنٽي ته وڄائڻ ڏي اڳ ۾ ئي نڪري آيو آهيان. ڀائيجان السلام عليڪم گهنٽي وڄائڻ جو پهريون گهنٽي وڄائڻ جو ها هل صحيح آ. بيٺو ايڏن ڏينهن کان پوء منهن ڏيکاريو اٿو. ها ڪو دور هوندو. ياد اچي ويو ياد اچي ويو.